تمام okay. ما شاء الله. لا بينزل وزني. لا ما شاء الله. انا ما اخذت نفس المكان، ما اخذ لك مكانين ابو كيم. حلوة تمام. 你好 你好. اخنق بدينا شيء مع بعض. كذي صح؟ حلو. خنق طبعا، لا تسوي خنق شوف. كذي هنا. لا ارتخي، لا تشد معه عشان ما اعورك. كذي. شلون بعدين؟ رقم واحد. زين على راسي مثلا تعور. هني الضربة تجي هني. في رقم اثنين مثلا. قلت شوف ايدي شلون عبد الكريم. جيب ايدي من هني كذي. في عوار؟ بس سامح خاف عورتك. السلام. كيم يعطيك العافية اول شيء. الله يعافيك ويسلمك. طبعا المصورين قاعد يضحكون. المصورين يبي لهم تدريبات شوي. اي نعم. انت ابو كيم منو مشجعك على المجال هذا او المجال التايكوندو؟ شلون تجي خليك؟ اي حلو حلو تمام. شلون تتصرف بالطريقة هذه؟ عدل؟ راح اجيب ايدي من هني انا كذي كذي. بس عفوا سامح عورتك؟ لا ما تعب. ثانيا طال عمرك اللي شجعني على هذا المجال ابوي. ما شاء الله. اي ابوي سابقا مدرب تايكواندو، حزام اسود 2 دان. الكلام هذا طال عمرك قبل غزو. فبسبب الاصابة ما قدر يستكمل الوالد، فانا حبيت ان استكمل عن الوالد، لان خلاص اصابه بالرجل وتقدم بالعمر، هذه اشياء وقفته يعني ما خلته يستكمل. هذه كذي. الحين جاك مرة ثانية. كذي تقدر؟ خلصي. صح. اول شيء كم وزنك؟ قبل ولا الحين؟ الحين كنت 200، الحين 198. 198. اي نعم. ما شاء الله. انا اقول لك وزن 198. وقبل؟ قبل 300. ما شاء الله. يعني مثلا الحين سكين انا معاك كذي سويت. حلو. وهذا سكين بيدي. حلو كذي؟ لا كذي شلون؟ ما تروح تحرك، ماسك ايدي كذي، ماسك ايدي. ايوه نسوي كذي احنا صح؟ انت الحين ما شاء الله عليك مسكت ايدي، مسكت ايدي اللي ماسك فيها. هذه حركة حلوة، هذه نشرح هذه، ايش رايك؟ حلو. رجلك وصلتها فوق شلون؟ حلو، هذه حلو، هذه التمارين انك ترفع رجلك مسافة مترين واكثر، تتطلب منك ليونه، stretching، فتح الحوض، انك تكون متمكن ومتمرس. فتح الحوض بالكامل بجميع الاتجاهات، full direction، علشان تقدر ترجعك مسافات عالية. عرفت شلون؟ والمزاوله اليومية والاستمرار يخليك قوي بالشيء هذا. حلو. زين ليش وصل وزنك لهالوزن هذا الحين؟ طبعا عدم اتباع حمية منظمة، والاكل مو صحي، يعني ما في شيء صحي. لو في التزام واكل دايت ورجيم صح والتزام اهم شيء، وتقليل المطاعم والوجبات السريعة وامور كثيرة، يعني تعرف انت هني العزايم بعد ما يحتاج. دب الخمس ما اكيد اديها متر حماش. اديها متر حماش. حلو. هذا البوكس سيده، خليك ثابت كذي، تقدر تسوي كذي. زين زين انا جايك احب اجيك مفاجاة يعني. حلو تقدر كذي. ما شاء الله حلو. هذه مشكلتنا احنا هني، المطاعم وكل شيء سريع الحين، فهذا كله ياثر على الصحة. كل الوجبات الحالية مشبعة بالدهون، المشروبات الغازية، في امور كثيرة يعني تاثر. عندك؟ اكيد لا الحمد لله منه، بس رغم ان يعني السكر مأثر علي والضغط والكوليسترول، بس لا الله يشافيك. الله يسلمك جزاك خير. فانا مستمر ما راح اوقف، وان شاء الله راح استمر. ابى اخنق. حلو خنق. طبعا لا يا ولد ليش اترك، خلني هدني اسايسه. شوف شلون تجي الامان يعني. حلو. في اهداف وايد. حلو. انا اجيب اشوف الحركة، شوف الايد وين، اصبعين كذي. ابو كيم شوي شوي. حلو، الايدين كذي داخل من هني، المكان هني كذي. سهلة من اسهل ما في. صراحة ابو كيم. اراها ابن الكريم. محتوى. اي هذه خطره. احس انه بالبلاعين. صح، قول ليش؟ ليش؟ هذا يمكن تطيح لك بواحد كمال اجسام حديد، او بنت جسمها خفيف ضعيف ما تعرف تفك نفسها من واحد خنقها مثلا. صح ولا مو صح؟ مكاسر معنا وياك نلعب مكاسر، تعال. مكاسر؟ إيه. لا لا، ما لازم مكاسر، وما اعتبر انه مكاسر، يعني اذا يمكن تفوز عليه عادي، بس بمهارات لا ما تقدر. ضغط. ضغط صونني. ضغط. إيه، لا، push up لا ما اقدر. وزن لازم يكون في نزول عشان تحقق الشيء هذا. معده. معده لا عاد. ادي يا حامد ها. شوي شوي. فيك شغله يعني الجمهور ما يدري فيها هذه. اللي هي؟ الحين انا قعدت معك، صح؟ اي نعم. قاعد الاحظك تعرق بسرعه، ليش؟ نعم، هذه من الاملاح اول شيء، ودليل على ان انزل وانا قاعد يعني في احتراق. الحركة اليوم سويت مجهود، تحركت اليوم، مشيت، رحت المارينا، غيرت جو. الحركة ومزاوله الرياضة شيء حلو. هذا الشيء ترى مفيد ان الانسان يعرق، تطلع جميع السموم من الجسم. الانسان اللي ما يعرق مشكلة. شوف كذي عرفت شلون؟ في التايكوندو تعتمد على السرعة. هذه البلوكات تعتمد على سرعتك، واترك مسافة بينك وبين اي خصم. علشان اي لازم. انا ما اعرف الحين انت شوف المسافة لازم كذي. ما اعرف شنو بجيبك. انت منو؟ ما اعرفك انت. مجهول الهوية بالنسبة لي. نعم. نقول الله يشافيك ان شاء الله يا ابو كيم. وواحد اللي يشوف البني ادم يعني عنده طاقة وعنده شيء، واحد يقول ما شاء الله يذكر الله. اكيد لازم بذكر الله تطمئن القلوب، والانسان لازم يهتم بنفسه وصحته، واحنا اهم شيء نسعى ان نجذب الطاقات الشبابية، نهتم جميع الفئات السنية والمراحل العمرية، سواء من بنات من شباب. اهم شيء اللي نحرص عليه نبي ناسس جيل واعي ذكي. تسلم حبيب قلبي، تسلم، بسلام الله. بس كافي. جيل واعي، جيل ذكي، جيل مثقف، يعني يكون اهم شيء متاسس صح، يكون جاهز. اذا تبي رياضي رياضي، تبي اعلامي، باي اتجاه تودي يتجه معك. لازم ناسس، نتعب على الجيل الجديد، هذول هم راح ياسسون الكويت. مع ابو كيم وشخص اخر ما نذكر اسمه ان شاء الله، نقول في عمل لقناه انت متميز ان شاء الله. ان شاء الله بخير الله، ابشر ولا يهمك، ابشر بالطيب والسعد. نعم ابشر وتم وحاضر. وقته حلو، ابشر ابشر طال عمرك. ونعم بحالك، الله يسلمك. نطلع في شيء معين يحتاج يخدم المجتمع الكويتي ان شاء الله باذن الله. وهذا من اكثر اهتماماتي الجيل الجديد، هذول الشباب لازم ناسسهم. دام صار لك قاعدة وجمهور ومحبين، الناس هذه قاعد تتابعك، لازم تطلع لهم شيء يفيدهم. ما نوجههم على الشيء السلبي، لا نوجههم على الشيء الايجابي، لان اكثر الاطفال فيهم طاقة ايجابية مو عارفين وين يستثمرونها. فنتمنى وقفه اولياء الامور معنا ان شاء الله بالمستقبل، ويعرفون عيالهم شنو يبون، ويتابعون عيالهم ما يهملونهم. والتوفيق من ربك ان شاء الله. حاول. يلا الحين مكاسر. مكاسر. لا. اعتبره مقياس حق قوة الشخص. بسم الله. إيه. ممكن تفوز عادي. لا والله ما افوز انا شكلي يعني. ممكن يلا. ومن شاف ما شاء الله اليد عجينه عجينه. يلا بسم الله، يلا بلش. يلا يلا جاهز؟ يلا 1 2 3. وين ابو عاشور؟ اشرب. كيف؟ شلونك؟ زين. لا تعادل، نقول تعادل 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 تعادل. ما في قاعد تستاهل. هذه حركة ابو عاشور معروفة. وقناة انت متميز عدل، ان شاء الله نشوفكم في اعلى المراتب. معانا لازم تكون معانا بصمة. الله ان شاء الله بحيل. قول حصرية بصمة ان شاء الله تكون معانا. ان شاء الله، قول يا رب. وبالتوفيق ان شاء الله، وربي يوفقكم وينصركم. بس اهم شيء ركز على الشيء اللي ينفع المجتمع، شيء ينفع الاطفال، جميع الفئات السنية. نركز على كبار السن. والنقطة اللي ابيك تتكلم فيها، الامتان وينهم؟ الامتان وينهم؟ ابيهم ينضمون معاي، خليج يشتركون عندي بالقناة، التيك توك، على سناب، علشان راح اساهم تنزيل اوزانهم، وان شاء الله ما نحتاج حق تكميم. كقناه انت متميز، داعمين للمحتوى اللي قاعد تقدمه لك ان شاء الله. فيكم الخير طال عمرك. انا معاي سكين. حلو. حلو، معاي سكين، ابى اجيك انا شلون ابي ادافع عن نفسي مثلا. حلو. مسكتك جيتك كذي. حلو، هذه المرحلة الاولى. الاولى انا جيتك كذي، او ماسك اي كان جسمك او كذي مثلا او اي كان. تمام حلو. السكين بيدي اليمين. حلو. قاعد اهدد فيك. حلو. قاعد اهدد فيك، عطني اللي بجيبك، عطني مثلا اي كان. حلو. شنو راح تسوي بهالحالة هذه؟ انا قاعد اسايسك، ادرسك اول شيء. اشوف شنو انت مسكت مني. احايلك، لازم احايلك. نعم. اخذك بالكلام، اشوف شنو. نعم. هاجم مثلا، هجمت صح؟ ايوه. block. اهم شيء السكين وين صارت؟ هني صح؟ صارت هني ايوه. ايدي راح تجي هني. ايوه. كذي. اذا ما نزلت سكين راح تنكسر ايدك. ما شاء الله عليك. عكس اتجاه شوف الجمهور. انت بس قناة انت متميز، رئيسها الدكتورة غاده الدويله ونائبها الشيخ دعيج الخليفة الصباح طالع. اولا اوجه تحية للشيخ الطيب الحبيب الغالي ابو خليفة، ربي يطول بعمره ويحفظ لنا الشيخ دعيج الخليفة الصباح. ما شاء الله متميز، وانا من اشد متابعينه ومعجب فيه حيل، سواء كل شيء يقدمه بال social media انا متابع اول باول. جزاه الله خير ويعطيه العافية ان شاء الله من نجاح الى نجاح. وغاده الدويله احلى تحية لها الدكتورة ويعطيها الصحة والعافية، ان شاء الله من نجاح الى نجاح، وان شاء الله التميز دائما يكون فالكم، وتستاهلون كل خير، وان شاء الله نشوفكم توصلون للعالمية باذن الله، بالتصوير بالمونتاج بكل شيء ان شاء الله. تستاهلون كل خير وبيض الله وجهكم. انا مثلا على سبيل المثال، خلي الكاميرا دايرة. مثلا على سبيل المثال ماسكك كذي. حلو. وبيدي سكين. حلو okay. بيدي سكين. هذا سكين تجي نشوف. روح هني شوف. خليك انت. يعطيكم الف عافية، تعبت؟ نيهاو. حاضرين يا حبيبي، تامر امر يا قلبي. الساعة المباركة. بس في شغله لاحظتها، انك مسكت الايدين مو ايد واحدة. اي بيدك هذه، خلينا نشوف الجمهور اوضح. بيدي هذه؟ اي هذه. حلو. هجومك راح يكون بهذه. حلو. block. ايوه. كذي هني ايدك هني كذي. اذا ما نشوف شلون سيطرت حد، شوف راح يكون في كسر للايد اذا ما شاء الله سكين. ما شاء الله. حلو. يعطيك العافية. صدق كنا. شوف هذه كذي اول شيء. لا لا تيكواندو غير، تيكواندو كذي. chariot كنا. افتح رجولي ولا شلون؟ لا مسافة بس كذي. ايوه. ضم رجولك مع بعض chariot كنا. تحياتي لك. خشمك. حبيبي الساعة.